گلفام ہے جی، ماشاءاللہ انہاں مچھی پوڑی ہے، ماشاءاللہ شکاری تکو جی، اے تکو گھرا گیٹے اگے جناب انہاں۔ لو جی، سپل مچھی، گلفام مچھی، اسی کہہ آخنے، گلفام کہ بام؟ او سپل مچھی، ماشاءاللہ۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ہیلو گائز، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر 77۔ اجا نا ولاگ وی جناب، شکاریاں نال ملاقات ہے، ڈیم نا ویو دساں تساں کی، ڈیم نا جناب تساں کی کرانے آں وزٹ۔ تے اج آئے آں اپنے علاقے تے پچھے ماڑے بیک گراؤنڈ پر میرا اپنا گراں، اپنا علاقہ جی۔ تے میرے چینل کی شیئر کرو، سبسکرائب کرو، فالو کرو، تاکہ اس نا واچ ٹائم پورا ہوئے تے میرا چینل وی مونیٹائز ہوئے۔ آؤ پھر چلنے آں، تساں کی جناب باقی ویوز دسنے آں۔ لو جی، اے جناب ماڑا گراں، اے گراں جی ساڑا، اے جناب نکا گراں جناب، دیکھ لو جی ماشاءاللہ بڑی خوبصورت، بہت ہی کمال۔ تے اے جناب کھڑک ڈیک، کھڑک ڈیک جناب پانیاں نے چواں طرفوں گھرے آ، صرف ڈیک خالی ہے۔ اے ہی واحد رستہ۔ تے جناب اگوں اگا چلے ہاں، شکاریاں نال ملاقات کرساں۔ تے باقی تساں لو جی جناب، اتھا اپنا گراں سی ساڑا نمال۔ پر اس جگہ سی تے بہرحال ہن تکو ہن بالکل پانی پانی ہے۔ تے اے جناب کلکوٹھا، کلکوٹھا وی بالکل ہی پانی وچ ڈبیا سمجھو۔ بعضیاں لوکاں نے گھراں ہی پانی گیا اٹھی، تے پانی سنیا کہ مہینہ پورا ہور کھلاسن، تے اللہ خیر کرے، کہہ بنسی کوئی پتہ نہیں۔ تے جناب او لالا جی بریڈ فور نی کوٹھی اتھوں دسنی ہے۔ باقی جناب ویڈیو تساں کی آؤ دیدار کرانے آں، وزٹ کراساں۔ باقی استاد پھکی وی آیا ہوسی، اس نے نال وی گپ شپ لاساں۔ شکاری آ جمعہ، شکاری بے شمار آئے نے، سویرے تکے سن۔ انہاں نال وی جناب گپ شپ لانی ہے، انہاں تکنا مچھی پوڑی ہے یا کونی۔ آؤ پھر۔ بسترا ٹھپی کے جلے نانے بھائی، بس ہوئی گئی ہے ساڑی۔ پانی مطلب ہے مچھی کونی، کوئی خاص خاطر خواہ کوئی فائدہ نہیں ہویا۔ کوئی مچھی نہیں، کوئی۔ اے جناب کتھوں آئے ہو؟ اے آئے جناب عالی جنڈیالہ تو۔ تے تساں؟ او جنڈیالہ تو۔ تے تساں؟ اتھوں۔ او آخر اس، او آج تاں اپنا کولوں دسنے، اے جو فلوٹر دسو جی، فلوٹر۔ کتنے کنے؟ او ہو ہو ہو، تڑفنے نے جی، اوئے ہوئے ہوئے۔ چھوٹے چھوٹے فلوٹر۔ فلوٹر لگنی ہے، کوئی سوچو یار، کیوں لگنی ہے فلوٹر؟ باقی مچھی کدھر گئی ہے؟ سوچو نا۔ اس نا نتیجہ کڈو، کیا وجہ؟ شکاری ہو، وجہ کیا؟ مچھی ناراض ہوئی گئی ہے، کیا ہے؟ مچھی جالاں آلیاں توڑ پٹی ہے۔ جالاں نے توڑ پٹ چھوڑی ہے جی انہاں نے، اوہو۔ اے میرے، می کی مدعا اے پانے، مڑے سارے ماڑے، اس نا مطلب ذمہ ساری ماڑی ہے، اے کھان پین نی، راشن پانی نی ہے۔ جی۔ چلو جی ٹھیک ہے۔ ہاں جی، کیا حال ہے نکیو؟ ٹھیک ہو بچے؟ ہاں جی، ادھر تکنا یرا توں وی۔ کتھوں آئے ہو؟ کلیال تو۔ کلیال تو آئے جی، بھائی بڑے ناراض پتہ لگنے۔ اے ارے رہو، کدھر بندہ دندی ٹہی نہ پے۔ ترنے جاچ ہے؟ جی ہاں۔ آنا ترنے جاچ ہے تے کوئی گل نہیں جی، ٹہی پیو پانی تاں وی کوئی مچھی چوبی ماری کے پوڑی گھنساں۔ اچھا جی، کلیال تو کوئی لگی ہے؟ کوشش جاری ہے، اللہ خیر۔ کوشش جاری ہے جی، خوراک بنائی ہے نے، آٹا شاٹا تے جناب مرچ مسالہ لایا نے جی۔ جی ہاں جی۔ تے اے جوان تہاڈا کیا حال ہے؟ تس وی ادھروں آئے ہو؟ جی جی۔ یہ میرا یوٹیوب چینل ہے، لائف ان کشمیر 77۔ تہاڈی ویڈیو کل لگسی، ٹھیک ہے؟ ٹھیک، اج لایو جی۔ اج شامی لاساں نا۔ ہاں، شامی لا دیو۔ ہاں جی، السلام علیکم۔ کیا حال ہے جوانو؟ مچھیاں تے پونے، می دسنی ہے، ناڑی شکاری ہو۔ نہ تہاڈے کول کوئی راڈ نہ، نہ ڈوراں نہ، ایویں بس اے تے کوئی اکٹھے ہیں سارے۔ کتھے نے گھر؟ تہاڈا دادا اتھے پونا رہیا؟ کیڑی جگہ؟ ہن کدھر گئے دادا ہور؟ کیڑا اے؟ اے ٹپی والا؟ اے تہاڈا انکل ہے؟ اے ادھر انکل تے سوہنے ہو انکل۔ اے تیرا انکل ہے؟ اے انکل ہے جی، آ جیڑا ٹوپی والا ہے، آ اے۔ ہاں۔ اتھے ویکھو۔ ادھر تک اوئے۔ آ اتھے ویکھ۔ اتے ویکھ۔ اے بہوں کروائیندا جی۔ کھلا لا سمجھدا ہے۔ بہوں مریندا میں، ایڈے ویکھو جی۔ او ٹھیک ہے، ٹھیک ہے جناب، ہور؟ اینوں اگے بہوں ماریا ساں۔ کیوں؟ مچھی پہ دے، گونگا ہے اوئے۔ ہیلو۔ ہیلو۔ سٹ مارو اسی۔ سٹ مارسو اس نے سرے چ۔ کدھر گئی ہے مچھلی؟ مچھی نس گئی ہے۔ مچھی نس گئی ہے جی۔ یہ بندے مطلب ہے کوئی ناڑی شکاری جی، یہ شکاری صحیح نہیں۔ کتھوں آئے ہو؟ کتھے نے گھر؟ اے ساڈا؟ ہاں۔ اے تے تلم میل سائیڈ تے۔ کیڑے پاسے؟ تلم میل۔ تلما کیڑا؟ اے میاں چنو والی سائیڈ تے۔ ہاں، میاں چنو نے جی، ماشاءاللہ، میاں چنو۔ اے با ناڑی شکاری۔ لو جناب، اے ہنی آئے نا، مچھی آنے کوڑی پوڑی۔ مچھی نی بڑی شکایت ہے کہ مچھی نہیں لگ رہی، یہ گل ہے؟ چلو کوئی گل۔ لو جی جناب، اے بچے آئے جی شکار واسطے۔ شکار ڈوراں کتھے نے؟ شکار نہیں، اسیں ویسے انجوائے کرنے۔ ویسے انجوائے کرنے سے آئے جی، نہ شکار نہیں، ویسے جناب منگلا ڈیم نی سیر تفریح کرنے سے آئے نے۔ تے انہاں نے گھر پلندری، سارے دوواں تریاں نے پلندری۔ جی، جی۔ پڑھنے ہو یا اتھے کوئی ملازمت کرنے ہو؟ جی؟ نوکری شوکری کرنے ہو، کام کاج۔ کم کیا کرنے ہو؟ لیم لائٹ پر سیل مینی نا۔ لیب لائل؟ لیم لائٹ۔ لیم لائٹ کیا ہونا؟ لیم لائٹ برانڈ نا ناں ہے۔ کمپنی نا ناں ہے؟ جی ہاں۔ لو جی جناب، سیر کرنے سے آئے، ٹھیک ہے، ویلکم، موسٹ ویلکم۔ مچھی پوڑو جی۔ ادھر کوئی شکاری ہے کونی اگے؟ نہیں، نہیں، شکاری۔ کوڑی ادھر ہے، ادھر کوڑی۔ لو جی، شکاری، سب شکاری، سب ناڑی۔ تمام شکاری جناب ناڑی ن۔ پرلے مڑے ایویں انجوائمنٹ کرنے تے ایویں لوفر لفنگیاں کرنے تے آئے ن۔ تے کوئی مطلب ہے کہ مزہ نہیں ہے۔ شکاریاں نال ملاقات بالکل بیکار ہو گئی ہے۔ تے باقی جناب تکنے آں، باقی صورت حال کیا ہے، ڈیم نی تکی گھنو۔ ڈیم نی جناب اوہی پرانی صورت حال ہے جیڑی مہینہ پہلاں سی، 15 دن پہلاں سی، 12 دن، 10 دن پہلاں۔ ڈیم جناب ذرا بھی ٹس تو مس نہیں ہویا۔ تے لہذا جناب آؤ چلنے آں پھر اگلی منزل تے۔ ٹھیک جی، شکاری آئے نے، کتھے نے ہو؟ جھنگ؟ اس پنجاب دے، جھنگ۔ پنجاب دے شکاری آئے جی جناب، ماشاءاللہ انہاں دعویٰ کہ بہت زیادہ مچھی پوڑساں، ساریاں نا ریکارڈ قائم کرساں جناب، ماشاءاللہ جی، ویلکم۔ ساڑی دعا کہ جناب تساں کی مچھی لگے، پوڑو۔ آمین، آمین۔ تے جناب کھاؤ پکاؤ، منگلا ڈیم نی مچھی بھی چکھو، چکی بھی چیک کیتی ہے کدے کونی؟ بڑی زبردست مچھی ہے۔ بہت ذائقے والی مچھی ہے، بڑی دنیا پہ مشہور ہے۔ جی، بڑی زبردست۔ یہ گل ہے؟ جی۔ اچھا، بھائی پگ والے۔ اے بھائی پگ والا جی، ماشاءاللہ جی، بھائی پگ والا۔ ہیں؟ ملا پرائی۔ ملا پرائی؟ کیا مطلب؟ اے ساڈا پرائی ہے نا اتھے۔ گرائیں ہے؟ ہاں، گرائیں۔ کہ گراں نا ناں س؟ اے جھنگ۔ اے ڈھول کٹن والے نہیں ہونے جی۔ ڈھول کٹنا؟ ہاں۔ او ہے؟ مسلی۔ اساں مسلی آخنے آں۔ ہاں، اوہی مسلی، مسلی۔ یارا، ایویں مذاق نہ کر اپنے آپ۔ یار، میں ہن تاں جھوٹ مارے۔ ٹھیک ہے یار، چل جیڑی گل آکھسن مننا کرنے آں، لیکن تو ساڑے واسطے بس یہ تے انسان ہے، مسلمان ہے۔ جی، جی، جی۔ اساں واسطے او بگا بھائی۔ ایک بگا بھائی ہے؟ یہ کیا کم کرنا؟ سر فیصل۔ ہیں؟ یہ سر ہیں ساڈے۔ سر؟ فیصل بھائی، فیصل بھائی۔ اے تے بس اے ٹھیکے لینے ہیں۔ کہنے؟ مزدوری۔ بس اے کماں دے اٹاں چڑھائیاں۔ ہاں، ٹھیک ہے نا جی۔ یہ تے ٹھیکے لینے۔ ایک ٹھیکہ ساڈا ونجی گیا جی۔ اے ٹھیکیدار ہے جی، ہاں جی؟ ایک ٹھیکہ ساڈا ونجی گیا۔ کدھر گیا، ونجی گیا؟ او ٹھیکیدار سان ماریا۔ کدھر گیا؟ ڈیم چ تے نہیں چھال ماری گیا؟ چل جاسی کم۔ او ڈیم چ تے نہیں چھال ماری گیا؟ نہیں، نہیں، مارو آئی موڑا سمجھ سے پھدیا۔ پھد لیا جی، او چھال مارو سی، او تے انہاں پھدیا وا۔ نہ عاقب ہے؟ وچ میں نہیں جاندا جی۔ او نہیں، کوئی پتہ نہیں ہونا، تھلے بڑا ڈونگا ہے ڈیم ہے، وچ نہیں جاندا، ساڑے متھا لگسے پیا۔ نہیں نسنی۔ آؤ جی، آؤ جناب، ساڑا انٹرویو کنسو۔ کنسو انٹرویو؟ اے 2 منٹ ٹھہرو، میں سپل۔ لو جی، سپل مچھی، گلفام مچھی۔ اسی کیا آخنے، گلفام کیا ہے؟ بام۔ او سپل مچھی، ماشاءاللہ جی، ماشاءاللہ لگ گئی ہے جناب، بڑے خوش شکاری، بڑے خوش۔ سبحان اللہ جی، سپل مچھی لگ گئی۔ جی دسو جی۔ میں آپوں بولساں نا، او میں آپوں بولساں نا یارا۔ لو جی جناب، استاد پکی کول آیا تے اے بھائی یار ماشاءاللہ جی، ویل ڈریس تے ویل جناب شخصیت نے جناب، انہاں کول تعارف پچھساں، کتھوں آئے ہو تے کدھر آئے ہو ادھر ساڑے علاقے چ تے کیوں آئے ہو؟ ہاں جی محترم، کیا حال ہے؟ ہاں جی، السلام علیکم جی استاد جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جناب۔ اج بڑے خوش ہو، اللہ جانے کوئی واہ واہ گاہک آئے نے۔ خوش آیا، میں گاہک نہیں آیا۔ ہاں۔ گاہک آئی ہے گڈی اک۔ اچھا۔ پراڈو۔ پراڈو آئی ہے۔ انہاں آخیا اتھاں جانا ہے بھڑکیں۔ بھڑکیں۔ میں کہا جی اتھوں ہی واپس مڑو، جے بھڑکے شہرا وچ جانا ہے تے اتھوں جاؤ۔ تے او پھر نہ جانی جانی انہاں۔ ہاں۔ روپیہ 500 لا کے سویرے سویرے۔ کیاں؟ انہاں آخیا بڑی مہربانی، پہلے گاہک ہی اساں واں۔ اچھا۔ انہاں بھی کچھ نہ تے روپیہ 500 لو۔ اس نا مطلب ہے تساں اے اساں کی بھجانے، اساں بھجانے ہو بھائی، اے بھی 500 دین یا اے بھائی بھی دین، اے اساں نہ دینے، اساں 500 گھننے آلے ہاں، اساں 500 گھننے آلے، دینے آلے نہ۔ سنو میری۔ ہاں جی، ہاں جی۔ او جناب، گل اے ہے اس طرح بھائی، او مڑا نہیں چک سواری والا۔ ہاں، ہاں، ہاں۔ انیس۔ جی، جی۔ اس نا سنیا ہویا جاتلیں جوڑیاں میں ہلا ایکسیڈنٹ۔ ہاں، ہاں، ہاں۔ پن سوئے سی پن۔ تے اس نا ہویا ایکسیڈنٹ۔ اچھا۔ اللہ اس کی صحت دے۔ آمین۔ دعا ہے جناب۔ انشاءاللہ جی، ہر بندہ منگنا دعا۔ ہر بندے کا ریکویسٹ ہے، اس نی صحت یابی واسطے نا۔ انشاءاللہ۔ دعا کرو۔ بہت بڑی مہربانی۔ پیارا بچہ سی، بڑا ایکٹیو سی۔ ہاں، کوئی شک۔ ٹک ٹاکر بھی ہے، یوٹیوبر بھی ہے۔ یوٹیوبر بھی ہے۔ تے بڑی مہربانی ہوسی، تساں اس نے واسطے دعا کرو۔ ٹھیک۔ ٹھیک ہو گیا۔ آپریشن بھی ہو گیا ہے۔ ٹھیک ہے۔ آج مہربانی۔ انشاءاللہ بہتر ہوسی۔ اللہ تعالیٰ دعاواں اس نے نال، اس نیاں دعاواں تمام لوکاں نیاں، مطلب ہے اس نے نال ہر بچے نیاں، اس علاقے نے لوک منگنے دعاواں، بھیناں، بھرا سارے ماشاءاللہ بڑا گریٹ بچہ سی۔ بہت گریٹ سی، بہت۔ چار دیہاڑے پہلاں میری اس نے سلام دعا۔ بس ٹھیک ہے جی، ساڑی دعا اللہ تعالیٰ اس صحت یاب کرے، ٹھیک ہے جی۔ میں اج سویرے نا اوہی یاد رکھیا سی۔ جنگیر نال تہاڑا؟ آ جنگیر دیکھو جی کیسیاں خوراکاں لا رہیا جناب، نکیاں نکیاں کنڈیاں نال، نکیاں نکیاں مطلب اے آٹے نیاں گٹھیاں۔ اے جناب عاقب، اے کیڑا عاقب کیا ناں ہے؟ عاقب تے او ثاقب۔ نہ، ڈیزائن؟ او مڑا ڈیزائن ہے جی، تے اے عاقب، اے ثاقب ہے جی، ماشاءاللہ۔ چیمہ بیٹھے۔ ہاں، ٹھیک۔ ادھر؟ چیمہ۔ ادھر کیا ناں ہے؟ عظیم۔ کس نا نکا ہے؟ تہاڑا بھرا؟ نہیں، کس نا نکا ہی؟ بھرا ہے نا جی۔ تہاڑا؟ بھرا جی۔ تو تکیا کونی یار، کسے نے مچھاں کڈیاں، نو تیرنیاں اوئے۔ مچھی کڈو جی، مچھی دسو، تکو جی، دیکھو جناب، ویڈیو بنانے نا مقصد یہ ہے کہ تکو پانی چنے نا فائدہ، کجھاں لوکاں کی نقصان پانی ہے نا، تے کجھاں بندیاں کی جناب تکو اے گیڈا اگے جناب پانی آیا تے مڑے اتھا جناب کنڈیاں لائیاں تے گھر بیٹھے مچھیاں پوڑنے اپنی کھٹا پر۔ ماشاءاللہ جی، مچھی اتھے ہمیشہ لگنی ہے تے پچھے کل وی جڑی بنائی سی، آہا ہا ہا ہا۔ واہ جی واہ، کیا بات ہے جناب، مچھی ایک بڑی ہے۔ یہ کیڑی ہے؟ اے گلفام ہے جی۔ یہ ہے جی گلفام، ماشاءاللہ بڑے بڑے سے چپڑے جناب، یہ چھلڑے نے۔ گلفام نہیں، ماں شیر ہے۔ ماں شیر نہیں؟ نہیں جی، گلفام ہے۔ گلفام ہے جی، ماشاءاللہ انہاں مچھی پوڑی ہے، ماشاءاللہ شکاری تکو جی، اے تکو گھرا گیڈے اگے جناب انہاں، مطلب ہے کہ لائی وی ہے، پانی چنے نا، پانی کھلے نا، یہ فائدہ ہے جی۔ جی ہاں جی۔ واہ، او جنے من گیا، مچھی ماشاءاللہ پوڑی ہے۔